توهان ڏٺو پاڻ محسوس ڪيو توهان پاڻ هن شهر جا آهيو نياڻيون آيون هي هن جا وارث ويٺا آهن ته هڪڙو نوجوان قومي سوچ رکندڙ نوجوان اسانجو دوست ساٿي فرحان جيڪو آهي بي دردي سان ڏينهن ڏٺي جو سڄي شهر جي وچ شهر ۾ جيڪو آهي قتل ڪيو ويو آهي اسين سمجهون ٿا پيا ته اها دهشتگردي آهي مائٽن سان سڄي سنڌ سان مڪمل طور تي انصاف ڪيو وڃي پوليس کي چئون ٿا ته هو جيڪو آهي ٽال مٽول کان ڪم نه وٺن جيڪا حقيقت آهي جيڪا دهشتگردي ٿي آهي ان دهشتگردي مطابق جيڪو آهي ڪيس ڪٽيو وڃي ۽ وارثن سان مڪمل طور تي انصاف ڪيو وڃي ٻي صورت ۾ جيڪڏهن وارثن سان انصاف نه ٿيو ته اسان لوڪلي طور تي جي ايس اين وارا جي ايس اين ڪوئي محاذ وارا پنهنجن دوستن ساٿين کي اها چئون ٿا ته هنن جو اسان ڀرپور ساٿ ڏينداسين اسان نه فقط ٺل شهر ۾ پر جيڪب آباد ۾ سڄي سنڌ ۾ ان ظلم جي خلاف جيڪو آهي ته هڪڙو موثر آواز اٿارينداسين ۽ اسان اوستائين خاموش ٿي نه ويهنداسين جيستائين وارث مالڪ مطمئن نٿا ٿين ۽ جيستائين اسان جي دوست بيگناهه قتل ٿيل جيڪو آهي فرحان سرڪيز جا خون سان انصاف نٿو ٿئي اسان اوستائين خاموش ٿي نه ويهنداسين توهان پاڻ ڏٺو ته نياڻيون اسان جون امڙيون ڀينرون جيڪو آهي نوجوان جيڪي آهن اهي سڀ ان ڳالهه لاء پريشان آهن ته ڪير انهن جي واهر ڪرڻ لاء تيار ڪونهي، ڪير انهن جي مدد ڪرڻ لاء تيار ڪونهي. اها سنڌ ۾ پراڻي روايت آهي ته ڪنهن به بيگناهه کي ماري ۽ پوء ان تي جيڪو آهي ڪاري جو الزام هڻي ڇڏجي. اها پراڻي صدين جي جيڪو آهي ته فرسوده روايت آهي جيڪا مڪمل طور تي ختم ٿيڻ گهرجي. هاڻي هي جيڪو آهي ته سجاڳي وارو دور آهي. هاڻي ماڻهو اونداهيون دور ۾ ڪونه ٿو رکي. نٿو رهي، جهالت واري دور ۾ نٿو رهي، تنهن جي ڪري اهڙي قسم جا غلط الزام هڻي ڪري اسان جي نوجوانن کي، سنڌ جي شعور کي، سنڌ جي ساڃاهه وند کي، سنڌ جي پڙهيل ڳڙهيل جيڪو آهي نوجوان کي ائين بيگناهه قتل ڪرڻ مڪمل طور تي بند ڪيو وڃي. آئون توهان جي معرفت جيڪو آهي پرزور مطالبو ٿو ڪيان خاص طور تي هتان جي پوليس انتظاميا جو ته دهشتگردي جو ڪيس لاڳو ڪيو وڃي ۽ جيڪي حقيقي جوابدار آهن نه فقط انهن کي گرفتار ڪيو وڃي پر انهن کي مڪمل جوڳي جيڪو آهي ته سزا ڏني وڃي دهشتگردي ڪورٽ ۾ انهن جو ڪيس هلايو وڃي ته جيئن وارث مڪمل طور تي مطمئن ٿين ۽ آئون وارثن کي يقين ٿو ڏياريان جي ايس اين ڪوئي مال جي طرفان اسان جا هتي دوست ويٺا آهن وسيم آ استاد شمن آ ٻيا هتي جيڪي به لوڪل دوست آهن اهي سڀ انهن سان مڪمل طور تي روز جيڪو آهي تعاون ۾ هوندا روز رابطي ۾ رهندا ۽ جيڪڏهن ڪجهه ڏينهن ۾ جيڪو آهي اهو ڪيس دهشتگردي ڪورٽ ۾ چالان نه ٿيو ته اسان پريس ڪلبن کان وٺي روڊن رستن تائين جيڪو آهي احتجاج ڪنداسين.